ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. خىتاي ھۆكۈمىتى ئۈچىنچى قېتىملىق تېررورلۇققا قارشى زەربىدارلار ئەترىتىنى قۇرۇپ چىققانلىقىنى ئېلان قىلدى. ئاۋسترالىيە مۇقام ئانسامبىلى مىسساگادا ئۇيغۇر مەدەنىيىتىنى تونۇشتۇرماقچى. ئۆزبېكىستان خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى سىياسىتىنى قوللايدىغانلىقىنى بىلدۈرگەن. ئامېرىكا خىمىيەلىك قورال ھۇجۇمىغا بەششار ئەسەد ھاكىمىيىتىنىڭ جاۋابكار ئىكەنلىكىنى بىلدۈردى. بۇرسا شەھەر باشلىقى ئۇيغۇر ئوقۇغۇچىلارنى يوقلىدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا يېڭىدىن تېررورلۇققا قارشى زەربىدارلار ئەترىتى قۇرغانلىقىنى ئېلان قىلغان بولۇپ، بۇ ئەترەت ھەربىي ھەرىكىتىنى ئات ئۈستىدە تۇرۇپ ئېلىپ بېرىش ئۈچۈن مەشىقلەندۈرۈلگەن. 21-ئاۋغۇست ھىندىستان ۋاقتى گېزىتىگە بېسىلغان خەۋەرگە قارىغاندا، تاغ بۈركۈتى زەربىدارلار ئەترىتى دەپ نام بېرىلگەن بۇ ئەترەت مۇشۇ ئاينىڭ بېشىدىن باشلاپ قىرغىزىستاننىڭ ھەربىي خادىملىرى بىلەن بىرلىكتە ھەربىي مەشىقنى باشلىغان ئىكەن. بۇ زەربىدارلار ئەترىتىنىڭ قۇرۇلغانلىقى ھەققىدىكى خەۋەر تۇنجى بولۇپ خىتاي بىۋاسىتە باشقۇرىدىغان پايدىلىنىش خەۋەرلىرىدە ئېلان قىلىنغان بولۇپ، خىتاي قوراللىق ساقچى قىسمى تەرىپىدىن قۇرۇلغان ئىكەن. مەزكۇر قىسىمنىڭ شەرقىي تۈركىستاندا تۇرۇشلۇق باشلىقى پايدىلىنىش خەۋەرلىرىگە قىلغان سۆزىدە، تاغ بۈركۈتى زەربىدارلارنىڭ بەرپا بولۇشى شىنجاڭنىڭ، ھەتتا خىتاي دۆلىتىنىڭ تېررورلۇققا قارشى ۋەزىپىسىنى ئورۇنلاش، شۇنداقلا قۇرۇلغىنىغا ئۇزاق بولمىغان زەربىدارلار ئەترىتىنىڭ ئاممىۋى سورۇنلاردا كۆرۈنمەيدىغانلىقى، قىيىنلىق دەرىجىسى يۇقىرى بولغان ۋەزىپىلەرنى ئورۇندايدىغانلىقىنى بىلدۈرگەن. مەلۇم بولۇشىچە، بۇ خىتاينىڭ تېررورلۇققا قارشى مەخسۇس زەربىدارلار ئەترىتىنىڭ ئۈچىنچىسى بولۇپ، 1982-يىلى قۇرۇلغان بېيجىڭ قارچۇغىسى نامىدىكى ئەترەت ۋە 2002-يىلى قۇرۇلغان گۇاڭجۇ يىلپىزى ناملىق ئەترەت ئىكەن. ئاۋسترالىيە ئۇيغۇر مۇقام ئانسامبىلىنىڭ دىرېكتورى شۆھرەت تۇرسۇن ئەپەندىم 22-ئاۋغۇستتا كانادانىڭ تورونتو شەھىرىگە كەلگەن. تورونتو ئايرودرومىغا كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ رەئىسى تۇيغۇن ئابدۇۋەلى، باش كاتىپ ئېتىبار ئارتىس قاتارلىقلار شۆھرەت تۇرسۇننى كۈتۈۋالغان. شۆھرەت تۇرسۇن 30-ئاۋغۇستتىن 1-ئۆكتەبىر كۈنىگىچە مىسساگادا ئۆتكۈزۈلىدىغان مۇسۇلمانلار فېستىۋالىدا ئۇيغۇر مەدەنىيەت سەنئىتىنى تونۇشتۇرماقچى. كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى بىلەن دەرمان فوندى بىرلىشىپ، شەرقىي تۈركىستان چېدىرىنى قۇرۇپ، شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى ئاڭلىتىشنى پىلانلىغان. 19-ئاۋغۇست كۈنى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن ئۆزبېكىستاننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ئابدۇلئەزىز كامىلوف سۆھبەت ئۆتكۈزۈپ، ئىككى دۆلەتنىڭ بۇنىڭدىن كېيىنكى ئىستراتېگىيەلىك شېرىكلىك مۇناسىۋىتىنى تېخىمۇ قويۇقلاشتۇرۇش ھەققىدە مۇزاكىرىلەشكەن. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ خەۋىرىدە، سۆھبەت جەريانىدا ۋاڭ يى خىتاي، ئۆزبېكىستان ئىككى تەرەپنىڭ ھازىرغا قەدەر داۋاملىشىپ كەلگەن مۇستەھكەم سىياسىي ئىشەنچ ۋە يۇقىرى نەتىجىلىك بىر بەلباغ، بىر يول ھەمكارلىقىدىن ھەر ئىككى تەرەپنىڭ ئورتاق مەمنۇن ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، كامىلوفنىڭ خىتاينىڭ بىر دۆلەت سىياسىتىنى، شۇنداقلا خىتاينىڭ شەرقىي تۈركىستانغا يۈرگۈزۈۋاتقان ئاتالمىش ئەسەبىيلىكنىڭ ئالدىنى ئېلىش چارىسىنى قوللايدىغانلىقىنى، چەت ئەل دۆلەتلىرىنىڭ بۇ ئىشقا ئارىلىشىش ھوقۇقى يوقلۇقىنى تەكىتلىگەنلىكىنى بايان قىلغان. 19-ئاۋغۇست كۈنى بۇرسا شەھەر باشلىقى ئېلىنۇر ئاقتاش ئەپەندى باشچىلىقىدىكى شەھەرلىك ھۆكۈمەت رەھبەرلىرى بۇرسادا ئوقۇۋاتقان 121 نەپەر ئوقۇغۇچى پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇر مەدەنىيەت ئۆيىگە بېرىپ، ئۇيغۇر ئوقۇغۇچىلاردىن ھال سورىغان. ئۇيغۇر ئوقۇغۇچىلار ئۇلارغا ۋەتىنىدىكى ئېغىر ۋەزىيەتنى ئاڭلاتقاندىن سىرت، بەزى ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ پاسپورتىنىڭ مۇددىتى توشۇپ قالغان بولغاچقا، تۈركىيەدە زور قىيىنچىلىقلارغا ئۇچراۋاتقانلىقىنى ئېيتقان. بۇرسا شەھەر باشلىقى ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ مەسىلىسىنى تۈركىيە ھۆكۈمىتىنىڭ ھەل قىلالايدىغانلىقىنى، ئۆزىنىڭ شەھەر باشلىقى بولۇش سۈپىتى بىلەن ئوقۇغۇچىلارغا ياردەم قىلىشقا تىرىشىدىغانلىقىنى بايان قىلىپ، سىلەرنىڭ مەسىلەڭلار ئەسلىدە بىزنىڭمۇ مەسىلىمىز. بۇ ھۆكۈمەت ھەل قىلىشقا تېگىشلىك ئىشلار. ئارزۇ-ئۈمىدلىرىمىز بىلەن بولىدىغان ئىش ئەمەس. نۆۋەتتە سىلەرنىڭ مەدەنىيىتىڭلارنى قوغداش ۋە تونۇتۇش سىلەرگە ئىگە چىقىشتىن ئىبارەت. ئەسلىدە قىلىشقا تېگىشلىك ئىش ئۇيغۇرلار دۇچار بولۇۋاتقان زۇلۇمنى يوق قىلىش. بۇنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ھۆكۈمەتلەر ئىستراتېگىيە تۈزۈشى كېرەك، دېگەن. بۇرسا شەھىرىدىكى ئۇلۇداغ ئۇنىۋېرسىتېتى سەنئەت فاكۇلتېتى پروفېسسورى، تۈرك دۇنياسى مۇزىكا تەتقىقات ئىنستىتۇتى مۇدىرى دوكتور ئەردەم ئۆزدەمىر ئەپەندىمۇ بۇرسا شەھەر باشلىقى بىلەن بىرلىكتە ئۇيغۇر ئوقۇغۇچىلاردىن ھال سورىغان. بۇرسا شەھىرى ئۇيغۇر ئوقۇغۇچىلار ئەڭ كۆپ شەھەرلەردىن بىرى ھېسابلىنىدۇ. ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ ئۆز يۇرتىغا بولغان سېغىنىشىنى ئازايتىش ئۈچۈن، بۇرسا ئوسمان غازى ناھىيەلىك ھۆكۈمەت بۇ يىل 6-ئىيۇل ئۇيغۇر مەدەنىيەت ئۆيى تەسىس قىلغان بولۇپ، ئۇيغۇر مەدەنىيىتىنى، ئۆرپ-ئادەتلىرىنى تونۇشتۇرۇش ئۈچۈن ئۆينىڭ ئىچى ئۇيغۇر چالغۇ ئەسۋابلىرى، ئۇيغۇر زىننەت بۇيۇملىرى بىلەن بېزەلگەن. ئامېرىكا بەششار ئەسەد ھاكىمىيىتىنىڭ دەمەشقنىڭ شەرقىي غۇتا رايونىدا خىمىيەلىك قورال بىلەن ھۇجۇم قىلىپ، 1400دىن ئارتۇق ئادەمنى ئۆلتۈرگەنلىكىگە 6 يىل بولغاندا، مەزكۇر ھۇجۇمغا بەششار ئەسەد ھاكىمىيىتىنى جاۋابكار دەپ قاراش چاقىرىقىنى قايتىدىن ئېلان قىلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى بەششار ئەسەد ھاكىمىيىتىنىڭ 2013-يىلى 21-ئاۋغۇست دەمەشقنىڭ شەرقىي غۇتا رايونىدا پۇقرالارغا قىلىنغان خىمىيەلىك قورال ھۇجۇمىدا جېنىدىن ئايرىلغانلارنى خاتىرىلەپ، يازما بايانات ئېلان قىلىپ، بەششار ئەسەد ھاكىمىيىتىنىڭ خىمىيەلىك قورالنى تەكرار ئىشلىتىشىنىڭ ئالدىنى ئېلىش ۋە بەششار ئەسەد ھاكىمىيىتىنى بۇ ئېغىر جىنايەتلەرگە جاۋابكار قىلىش مەسىلىسىنى، بەششار ئەسەد ھاكىمىيىتىنىڭ ئۆز پۇقرالىرىغا قارشى ئىشلەتكەن خىمىيەلىك قورال ھۇجۇمىنىڭ ئۇنتۇلمايدىغانلىقىنى، بەششار ئەسەد ۋە ئۇنىڭ ھاكىمىيىتىدىكىلەر خىمىيىلىك قورال بىلەن ھۇجۇمنى داۋاملاشتۇرغانلارنى جازالايدىغانلىقىنى بىلدۈرۈپ، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ بەششار ئەسەد ھاكىمىيىتىنى مەزكۇر ھۇجۇمغا جاۋابكار دېگەن قارارىنىڭ قەتئىي ئىكەنلىكىنى تەكىتلەش ئارقىلىق، بۇ قارارلار كېيىنكى كۈنلەردە ئىشلىتىلگەن بولسىمۇ، بەششار ئەسەد ھاكىمىيىتىنىڭ ئېغىر بەدەللەرنى تۆلەشكە مەجبۇر بولىدىغانلىقىنى ئەسكەرتكەن. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش، ئاللاھقا ئامانەت.